السلام الله عليكم يا إذن لي هاي مركز تشوكتان بين بدجيلي نحريست بهاي دوشين ها ها تقصوا اللي هذا موضوع عاني وحان إدين سيدا وحا ويه الباب دا كاحر مي وحي كوفر لها وآية قرآن كريم كا كمدة ودقن دين تيلاي كمدة نلوشنا فإذا بدن وليه marka cashar kaane wuxuu xuseeya oo yaani ku ku wajahan yahay qof kasta oo isdhaaya leelal baabkan waa ka xirmay dibna ma furmi doono qof kasta oo farajkiisi u daahay qof kasta oo dhahay ya rabbi rabbigayow xageed jirtaa dulmiga igu socda soo ma aragtid halka qof kasto gaaray weeye waa haweenay kasta oo la dulmiyay xaq darro lagu furay caruurteeda laga qaatay qalbigeeda la jabiyay qof kasta oo muruga ay dhinac kasta ka hareereysay oo ka fuushay qof kasta oo dhahay ya rabbi walay dulmiyay qalbi wanaagkayga laygaga faa'iideystay ya rabbi irsaaqadii baa ciriiriga ku noqotay adiguna razzaaq baa tahay xaggeediga jirtaa qof kasta oo dhahay ilaahu daalimkii iyo kii dulminayay iyo qofka xaqiiqa qaadanayay ayaa wuxuu igu noqday sida libaaxo kale saasuu igu tumanaa saas u igu soo tumana ee xageed jirtaa rabbiyo ya rabbi xageed jirtaa qof kasta oo qolka inta soo xirtay ilmaynaya gogosha iyo barkinta uu ku seexanayo ay ilma qoysay ruux walba oo fikiraya xageed wax ka bilowdaa qof walba oo quus ku dhawaaday ayuu casharkaani quseeyaa waa dariiqada tan ilaahay idinkiis iyo qaabka kan rabbi waxa uu kuugu furayaa albaabada ka xirmay iyo kuwa yacni muddo hore ku furnaan jiray laakiin hadda furuu qaban waayo maaraystay samee ilaahay idinkiis ilaahay wuxuu ku leeyahay suuratul axzaab aayadda konton iyo lixaad ina allaha wa malaa'ikatahu yusalluuna cala annabiy yaa ayuha aladiina aamanuu صلوا عليه وسلموا تسليما إلهي يا ملائكتيس وحيكو صلينا يا نبي جيس محمد هذا هو ملائكت إلهي حقيا وصل صلينا يا لنا عصر سماواتك إلهي نسيدوك لو كو صلينا يا إكوين إيمانك له كو صلي وسلام النبي جيناس محمد عليه الصلاة والسلام محايل النبي الله محمد انتو نولا dhibaatooyin ayuu la kulmay beenaalay ku sheegeen kuwii diidanaa saaxir bay ku sheegeen falanfallow bay ku sheegeen gabdhihiisaa la soo furay isagoo isaga lagu xumaynayo sallallahu calayhi wasallam dhibaato badan buu la kulmay aniga iyo adiga daraada iyo basharka siduu u badbaadiyo ولذلك الله يقول لي إن الله وملائكته يصلون على النبي صلى الله عليه وسلم إلهي بابا كوكس اللي يا ملائكتي سا كوان كو حسدي كوان أد أدوك ملابك أفك أغش بيسيد أيقون الدعار كوكس وشوابي وحبها كفي القادن أنا فيري كوان كو حسدي كوان نلوش هذا كحون كوان أد حريني نيسيد أيقوس كوكويني كوان قلبك كاتبي كواس وحبها فيرين أثيري إن الله وملائكته يصلون على النبي قف كستور نباتي مرغو يا البابدو كحرمانو فيري إلهي حقيس قضي النبي محمد عليه الصلاة والسلام كلسوني ذا دوا الله جل جلاله وعظم سلطانه فرجك دوا ربي قل كات كترتي تكبح وهنت تشوجي تلابقا إلهي ورباه ina darti uu ooydid oo codka ooyinta uu maqlo haddana wuxuu sii rabaa sharqanta ficilkaada inuu maqlo isku day nabi maxamed calayhi salaatu wasalaam uu isku dayay wax walba ilaa uu gargaarsadoo guul gaaray kac ha noqon qof caajislowa qof isku dhiibay duruufta ha noqon dhexda xiro si kastoo laguu dulmiyey si kastoo laguu bahdilay qof yahow si kastoo murugo kuu haysato dhexda xiro dhinacyada ha fiirin yaa allah dheh kalsoonideydu waa adiga meel kale aanu socdo ma jiro maxaad kaalmaysanaysaa marka ina allaha wa malaa'ikatahu yusalluuna cala annabiy yaa ayuha aladiina aamanuu salluu calayhi wasallimuu tasliima aayad ka qurux badan oo ka macaan
ويرته قرآنك كريمك وحي كم تايدها نتعلى هاي آياتك قرآنك مرك دبات يكلسو قدبوناتو وحاتر هذا طلو دبات دان أبي الله محمد متكدر ربو صومري سلا سانا إلهي وامان سوكو ديو اللهم صل على محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على محمد وصلي النبي عليه الصلاة والسلام النقو صلي الرسول إلهي محمد عليه الصلاة والسلام موضوع يدا كساب سن وسنقرين هل فيديو هل عشرية الله بي صدحتونا اكبضنا نيا واي صلي النبي عليه الصلاة والسلام يا أمانتي سوان لشارة فرج كات كهل إيسايا نييسو سقد الدحسوك على الصلاة الصبح كذب أخرسو كهر أخرسو إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ما هل مربا أخرين إيسا مايا آيات داسي هنقوتو ذكرك إيقابك أد أم ريسيد الباب دا كاحرمي وهل إيسا فرجك قدر كنوا كو إيمانا يوحي لا يكو قري وحنقون إيسا إن شاء الله تعالى قف استريح وآيات هداد في ريسيد سورة دي كتشرتو عجائب داركيسيد سورة الأحزاب اللي يلادا سورة دي كتشرتا هيداس سورة الأحزاب أحزاب كوا إسباهيسي داد اسكتاقي حزبية إس أرور صدي قاشان بور اسكتاق تيوي سي كولع الله تما كو دلا كو دباتيان لكن تاسي لها يكتسا كسورة كلمة يسو نبي الله محمد عليه الصلاة والسلام magalada madiina ugu imaadeen nimankii oo makkah uga soo qararay dhibaatoodooda ayagoo kuwi daakhiliga ee gudaha joogay ee yahuudaha kalmaysanaya ayay jiha kasta ka soo weerareen oo ka cunay qabateen ka soo hareereeyeen magalada madiina calayhi salaatu wasalaam ku noola ila munaafiqiinta ay dhahayn maanta ciid badbaadi mayse nool bu gurigaade ku noqo caruurtaada dhexdeeda iskaga dhimo wal isdiliya maanta إلى هلك كالحمها أه عبسيدو تميد سيد القرآن كسورة الأحزاب إلهي كو عبري مليال بدن إلهي حق سلقا مليستي طلو ما أنت إلهي من بدبادين إياه با إلهي سورة داسي كو شاقي آية داسي كميتاي واد فكرت وحاتير إلهي نباتا هاي ستا إلهي سانا لي قحد كتبي إلهي حق علدو كجرتا إلهي نباتا دو ويقف فقاتي يا ربي كو آوي إنا نهي سيد بالغيابا حالة داسوي حالة دي إلهي كو كركاريش حالة داسو هي حالة النبي محمد إلهي وكركاري إلهي با عيدن كيسا كفري أن الأركين والدويلو كمديهين كوي مقالة مدينة صويري كاسا مدبا ميلو عرري مؤمنين تين إلهي با إيمان كحوتي حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل وحاتر هذا نلوشان عليلي حسبنا الله ونعم الوكيل حسبي الله ونعم الوكيل حسن نمد الله يقوه هايو دبات هذا الله يقوه هايو عرور تيدي لغا قاتي عرور تيدي لغو بهدلي نف تيدي لطيعي مروغ اللي يقلي لي تيد تيدي ولا ليه يقو صو النقدين وعادو يقو النقدين حسبي الله ونعم الوكيل إلهي بان قال ميسان ايا او وكيل ايقا اهدقال كيقول اجرا إلهي قفكو وكيل كي يهي ما إلهي با ضيعي ما إلهي با عيدا كاسي عادو وكو صوف الصحي ما يا إن الله يدافع عن الذين آمنوا إلهي قفك سطب حرقي سوق بصله الدفاعية لكن أنا ما لك لا نهدنا إيمان كني باسئة حرق إلهي بين الضياع نجا إسقويني نجا إسخربني مرك إيمان كرسمي جها يعني كم بدل الله الدفاع إلهي أي نصمة إنه أو كوك تايك السورة إذا إلهي كقبنا يثق هذا أنا إلهي ترى سارنا إنه استعمال آيات إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آيات غالية وي موضوع سيدة إن كل وداقي فريال بي أطهي ميلاها حرمي فرمي واي إن شاء الله تعالى نيسو قدقا كسوع العلي وردق هذا قدر صليق الرسول كسيد الله وصليه يكانو قفض لقبضان يقومون أكسن موقال قونيا إنك كسو قد بن دونا حدي إلى إدمو كني هل كاسين وجوشو هنوجوشو الله إذا حافظ مرادد إننا هيدين سهلو ما لا إذا كحرنا هيدين فرفرو فرش خير غبنا هيدين سيو عدو جيننا هيدين كدفاعو بشارة إلهي كسبنا ذا جزاكم الله خيرا أيان إلى ذا لا يهيد